بچه کاکا چطوری؟ الهی شکر، تو چطوری؟ کار نی؟ بادام می‌چینم. چرا نمایی سرچاکه؟ سرچاکه بچه شی حوصله ندارم. حوصلت کجا شده؟ والله ندارم دیگه. ما نوکر تیم. برو به دکان، از تو دیگه کار من. خب؟ کمی رقم، ها؟ تو خو بیزو دل تو نبود، خب؟ گفتی جداش نی. برو مو از تو. اون نشد ماشینا را هم جور بیا. دو دنش که از من مایشی. چطور؟ دیگه ما تیر. از این بادام چینده خوبه؟ چی کار کنی دیگه، ساعت تیر نمیشه. همی خوبه، کم غم غلط میشه. خب، راستی یک گپ شنیدم، راسته؟ ها. امروز شنیدم رفته خواستگاری. بگم تو رد کده. غیران تو نکده. کی شنیده؟ داغی لوازه بود. دوستو نقل کرد. چش رفتم ره. ها. رفت. چیز گفت؟ تا نبری نالی. ما امروز قدر کار داریم. جای رایی. جای رایی. تو تشکیلات ما هم جای رایی. این تو کار نیست. یک جای رایی هم دیگه. کجا؟ ای ناقیل. کجا؟ خلاص یک تا. کجا رایی؟ تو بادام خو بچینده. کی مری؟ ما رفت. برم خانه. یک سربست جور کنم، جای رایی. تو مو تشکیل تو ما قصد نمیگیم دیر نه. تو خو تا ما نپری پیسم دیگه فکر خو بگردم تیلو تیلوتر نپری. رفتم دیگه، خدا حافظ. راستی چی کار موری تی ناقیل؟ کار درم. دیگه کی مره؟ دیگه شاید بره چند نفر. تی ناقیل چی کار موره ای بی‌وقت؟ اوف. من او مزه به بیزی بادام را برد. فصل جگرخونی. چیز که نمیم، چیز به سر خود دی. زندگی سیاه. او بچه کجا بودی؟ رفتم در بازار کم سودا کار دمو را آوردم دیگه، دو خانه رایی می‌شدم دره. خب، بسیار خوب. خب، اینال کمک عجله کنید که پاس میشه دیگه. تمام چیز تیاره. میشه. خب، بسیار خوب. موتر را آماده دیگه؟ آره، ششتم بخیم تا آماده. سودارم بخی ششتم منیش. خب، بسیار خوب دیگه. برید رایی شید دیگه، قره قره برید دیگه بخیره. ولی صحیح. آره. کم سر وز از نه؟ آی تو میل رشته؟ ره. حالا این ریش چرا کلنگ دی؟ حالا تای رسای کو تو چه رقم معلوم میشه بخی؟ این ریش حال مچ ده. جوانا بخی ریش میله. حالا می‌زد خوب معلوم شد. نه. بچه ما برو ریش کل کنین، صاف سترا، تی خیلی. حال مچ ده ای ریش. خب؟ مو ده، بیخی امزی ریش خوشی میا. خب، تراش مانگ خبر ندارم که مو عینک دیگه. عینک خریدم این دفعه. خوبه، خوبه، یک دانه بخشه. تو خوبه، تمام خیلی. فقط امو ریش تو می‌زد خوب بود. اگه دانه بخشه و تیخ هم می‌خریدی دیگه، نه؟ پس تو باید عینک ذره‌بیندار باشه، از این عینک کار نمیده بنده چی ما شما. خو سه. تو بچه برو موابخ را کوی کو. آره، رایی شد باید که بوری پاس میشه دیگه. ما هم برم موتر داغ کنم دیگه. آره، نه؟ بوری که پاس میشه دیگه. نه، باید سیلو که با حرکت نی دیگه. هم شما شیشته ده اینجا؟ جمع که، جمع که زبیتر. موتر رسید، موتر رسید، جمع که، جمع که. ما از اونجا امنال تازه زنگ زد، گفت اینه، گفت ما رسیدیم. شما ای چای شو بدید بلدی ما؟ خیر، چای بخورم، خیر، آبی من می‌گیرم. جمع که، جمع که زبیتر، جمع که نخش شده. چیز جایش نمونه، جمع کده برو. خشمه جمع آده؟ تو همسایه پیدا شد بلده خانه؟ آره، آره، ما پیدا کردم. دوست پیدا کردم. نه، خشمه جمع، مثلا اوبای، اوبای. شما همچین باش نه. همین شاه خوبتر بلدش. آره. بوری دیگه، شش دیگه. نه، خیرو، تو نه‌یشتی می پشت تشک که جمع کرد، کدوم چی نمیشه. شما یه چیز پشت خانه خو، خانم گپ زدم دیگه، بلم اینجا باشه. همسایه جمع. نمی‌کنه، از پیش موش می‌شناسم. اصلا. جا. الا، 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 الا. جمع دیگه، خب؟ آره، آره، چاقو بی. داغ داشتیم نوشته من. ای آقای، می چندین موتر بودم، نه؟ ای مرچ موتر بینو گفتم هم جمع دیگه. خیر مو کنی اگه می ناشتا منده خیر. جمع کنم بعد می‌کنم. او نشید بد نکرد. چی ما که برم؟ خب خیره، بگیر بیرون طرف این موضوع نرسید. این بشید طرف. او آقای که نرسید کنم چرا؟ چرا تازه ده اینجا دو ماه. شورا جای داشته تو دمی. تو الان زن خوش دم نه؟ آره، خوبه. استگیلن یک روز به سر مشک دیم، زو پس مفهمی. دیم بیچاره بایی که دک دک گفته دک دی. نظرم که دل تنیه به. تازه ماش کدی. خو ایلا کجا در بین یار دارم و بگری کم. آره دیگه. این خدا می جمع باش خیلی. کجا هستم؟ یک چای مای می‌خوردم. لالای، خانه ای؟ آره، کجا بودی؟ این برو چهار طرف اینجا بودی. دل نشدم بیخی. امروز بادام تاختم، باز رفتم یک دفعه تا برو شور. بادام این سال ما نخورد، بقدر محکم محکم چسبه. آره والله، تاید نمیشه. از احوالا خبر داره؟ چیز خبرهای دیگه آخر؟ چیز آدم؟ خبر نشده بچم؟ خبر خبره. خب، چی رقم خبر؟ نه، ما امروز نبودم اینجا، یک بادام تاختم رفتم. خان کاکا این بگا چیز، خواستگاری رفته. کجا؟ تیلو دیگه. خیلی نویده؟ آره. قبول کده با؟ نه، قبول نکده و خانه ایت نبوده، رفته درکش قل. درکش کی قل؟ درکش زوار ازیا؟ آره. یعنی چی؟ و خانه زوار کسته، مو لاله زوار کسته ده پاکستان که بود، او گرفته آن چیز کده. کارش جور شده، خارج رفته. استرالیا رفته، مال خبر رو بره. آره. از اونجی زوار گفته بیا اولی من اینجی خالی، بیا اینجی بیش. تا او زوار رو چطور دره گفت؟ اخبر چند گفته بود. رفته. کوی بچه کاکای مزیا پس دور کرده؟ آره، او از پشت درگه بسته پسم ده. آره. یه، نامنده روز، امروز قصبام جماعت. ما بادام میچندم و ما اونجی همی تنه ساخت، گفت کجا رفته دی؟ ما گفتم هیچ. تور گفته؟ ره. اونو قضیه رفتن از مره نه؟ گفت که پس روز ما مرم. گفتم کجا مری؟ گفت تین آقیل مرم. دیگه صحیح نگفت که چیز کار مرم. همو خواستگاری ره بداد که. تاو، تاو. ویده رفته؟ بعد چی وقتا؟ او گرچه بدم نشد. او خوب شد که رفت. نه ما رفت از این جنین جی افتن میورد، از این جنجال برم شد تا اینا خانه. والله، آره، گرچه او رد کرد دیگه خواستگاری دیگه. موضوع خوشی میمد. ولی بچه کاکایم نه، این نمی‌فهمم، شاید این دفعه فرق کنه. والله خیلی بچه کاکا خراب شد، کم رابطیم خرابه. خوبه تاره هم گیم جا، ولی ده دیل آردیم کس تا دور شد. خیره دیگه، یار ده دیل خو نیریم. امروز گفتم که ماشین ها به دکان است و چیزا است و ما مروم. ما راست پسان کنی دیلم بود برم ایران خو. بی خبراتی؟ آره، گفتم تو تا تو برم والله. نایدک ما رد کرد دیگه، بخی زندگی پیش چی تلخ شد. نه، تو نکن. شاید دختر. دیگه یارو رفته. باش، یک دفعه نشست با بیخ بچه کاکا برو. دیگه صبا مایه که نمایه، اون دیگه خوب می‌کنه. اشتر ما دیدم خانه نبود، کجا رفته؟ خب ضایع اشتر دیگه. والله او مار مسخره هم کد، ولی خود چم بیچاره. چند وای خو بال می‌گرفت. دل یک ذره ایش گرفتار شد. بابا چشک چای بایر، ما وقتا زنده یم، حلقم خشک شد. سه.